আশা করি আমরা ভালো আছি। আল্লাহ তাআলা আমাদের সকল ভাই বোনদেরকে হেফাজত করুক। যে সমস্ত আমাদের মুরব্বীরা দুনিয়ার থেকে চলে গেছে, আল্লাহ তাআলা তাদেরকে মাগফিরাত করুক। হযরত আদম আলাইহিস সালাম থেকে আজ পর্যন্ত যত মুমিন মুমিনা অন্ধকারে কবর শয়ন করছে, সমস্ত কবরবাসীদেরকে জান্নাতুল ফিরদাউস নসিব করুন। আশা করি আমরা এই মেহনতকে জারি রাখব, যাতে যারা নাকি রেগুলার দেখছেন অবশ্যই বারবারে ভিডিওগুলি দেখবেন, অবশ্যই উপকার হবে। একবার নয়, দুইবার নয়। সেই জন্য আমি একটি আয়াত অথবা কিছু অংশ আমি 3 বার করে পড়ি, যাতে আমাদের বুঝে আসে। তবু যদি বুঝে না আসে, আমরা জানাবো, কমেন্ট করে জানাবো। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيله الطاغوت فقاتلوا أولياء الشيطان الذين آمنوا يقاتلون في سبيل الله الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيله الطاغوت فقاتلوا في سبيله الطاغوت فقاتلوا أولياء الشيطان والذين كفروا يقاتلون في سبيله الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا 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 ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لما كتبت علينا القتال وقالوا ربنا لما كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب
قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا وقالوا ربنا لما كتبت علينا القتال وقالوا ربنا لما كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب لولا أخرتنا إلى أجل قريب لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل قل متاع الدنيا قليل قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم سيئة يقول هذه من عندك وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله قل كل من عند الله قل كل من عند الله فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وأرسلناك للناس رسولا ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا وأرسلناك للناس رسولا
وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا وكفى بالله شهيدا من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك للناس حفيظا فما أرسلناك عليهم حفيظا من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. صدق الله العظيم.